اور اتھا جیہڑی ویڈیوز وچ تساں کی نظر آئی رہیا، اے ایک سکول آ، لاثانیہ محی الدین ہائی سکول، جیہڑا کہ نظام چلی رہیا۔ اور اس سکول نے حوالے نال سنیا کہ اتھا یتیم اور غریب جیہڑے، او وی بالکل بزرگ ہونے واں، جس ویلے اساں نا سکول نا سسٹم چلیا، او پوری دن اس طرح دھپے وچ وی جیسے کیسے حالات رہی، او اتھا کھڑی کول تک۔ بچہ جیہڑا سٹارٹ وچ اچھنا، جس نرسری، پریپ، اس نی سکول کا فیس ہے؟ اے 600 روپیہ۔ پہلے پیر عبدالرشاد صاحب عرفانی جیہڑے، او ہمیشہ جدوں وی ساڑا فنکشن ہویا، 50,000 روپیہ ہر فنکشن چ۔ جی، اساں موجود ہیں اس ٹائم ہماری رائٹ سائیڈ پر جناب چیئرمین فائنانس کمیٹی جناب چوہدری مطلوب صاحب، چوہدری ذوالفقار صاحب، جی، چوہدری میں اپنی طرفوں جناب 1 لکھ روپے نا اعلان کرنا ہے۔ اس کے علاوہ چوہدری مظہر صاحب گالے والے، انہاں نے طرفوں 1 لکھ روپیہ میں اعلان۔ اے 1 لکھ 65,000 میں ادا کری۔ جی، بشیر صاحب، انہاں نے بھائی گلفراز اور محمد ریز، انہاں نے مجھے دسیا کہ تساں 1.5 لکھ نا ساڑی طرفوں اعلان کرو۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور، سو تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جس طرح کہ اساں مختلف ویڈیوز بنانے رہنے آں، اج تساں ایک نئی ویڈیو نال حاضر ہاں۔ اج اساں موجود ہاں اپنے ہی علاقے پرجن چھوچ وچ، اور اتھا جیہڑی ویڈیوز وچ تساں کی نظر آئی رہیا، اے ایک سکول آ، لاثانیہ محی الدین ہائی سکول، جیہڑا کہ رجسٹرڈ آ اور ہائی درجہ آ اس نا، اور موجود آ پرجن نے علاقے وچ۔ اس سکول نے حوالے نال اج ایک ویڈیو بنائی رہے ہاں کہ اے تساں کی دسنے آں کہ اس سکول نے حوالے نال ویڈیو اساں کیاں بنائی رہے ہاں، کیونکہ اے جیہڑا سکول آ، اے ٹوٹلی عوام نے، تساں آکھی سکنے ہو، جیہڑے بندے باہرے ملکاں وچ رہنے، انہاں نی سپورٹ نال اے سکول چلی رہیا۔ اتھے سکولے وچ فیساں کہہ کجھ ہیاں، اساں تساں نال او وی شیئر کرنے آں۔ اور اس سکول وچ کون فنڈنگ کری رہیا، کون بندہ اے پیسے بھیجی رہے، اور اس سکول وچ چلانے وچ کس کس نا زیادہ ہتھ آ، اور کس طرح اس نا نظام چلی رہیا۔ اور اس سکول نے حوالے نال سنیا کہ اتھا یتیم اور غریب جیہڑے، او وی بالکل فری ہے۔ اس نے حوالے نال مکمل ڈیٹیل کنے جلنے آں اج۔ اور اس کے علاوہ اے ہے کہ جیہڑے بندے اس سکول وچ فنڈنگ کرنے، کچھ جیہڑے افراد ہے، او جیہڑے انگلینڈ وچ ہونے، اج اتھا سکول وچ ساڑے کول موجود وی ہوسن، انہاں کول وی مختصر انٹرویو کرا کنساں۔ تے ہن جلنے آں، تساں کی دسنے آں سکول نی ویڈیو، اور نال تساں نال شیئر کرنے آں کہ سکول نے حوالے نال جیہڑے وی معاملات ہے۔ تے اچھو فیر ہن اگے جلنے آں۔ جی، جیسا کہ تساں کی اساں دسیا، اساں سکول نے اندر آئی گئے آں اور اس سب توں پہلے ساڑے کول موجود ہے چیئرمین تعلیمی کمیٹی جناب ماسٹر محمد سرور صاحب۔ انہاں کولوں سب توں پہلے پچھنے آں تعلیم نے حوالے نال اور باقی جیہڑے وی انہاں نی فنڈنگ نے حوالے نال انہاں کولوں پچھنے آں۔ اس توں بعد ساڑے کول جیہڑے برطانیہ تھی کچھ بندے ساڑے کول تشریف لائے، انہاں کولوں وی معلومات کرساں فنڈنگ نے حوالے نال۔ جی، سب توں پہلے جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے جناب تساں اے گل دسو کہ اس سکول نے اندر، اے جیہڑا تساں سکول چلائی رہے ہو، اس وچ تقریباً کتنی تعداد ہے اور اس نی جیہڑی فنڈنگ وغیرہ ہی ہے، اس نے حوالے نال کوئی اساں کی ہلکا پھلکا دسو، کیونکہ ساڑے جیہڑے پردیسی رہنے آلے بھین بھرا ہے، او وی کافی سپورٹ وی کرنے، تے انہاں نی چلو خواہش وی ہونی ہے کہ اپنے اس طریقے نے کماں چ اساں حصہ وی پاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں اپنے انہاں دا بھائیاں نا شکریہ ادا کرنا کہ جیہڑے اسپیشلی انہاں اساں کی آکھیا کہ تساں ایک مطلب فنکشن چھوٹا جیہا رکھو، جس نے چ اساں خود دیساں اور پیسے جیہڑے نا اعلان کرساں، اور ہمیشہ توں اے دینے آئے۔ اس توں بعد جیہڑا ہے اس دا فنڈ سابقہ جیہڑا او انہاں نے بھیجنے نی وجہ توں اساں 4 اور 5، 6، 6، 4، 10، 10 مہینے نی جیہڑی ہے تنخواہ، کیونکہ کرونا نی وجہ تھی لوکاں نہیں سے مطلب ہے فیساں شیساں دتیاں، تو او انہاں نے اس فنڈنگ نی وجہ توں اساں او ٹیچراں نیاں تنخواہ دتیاں۔ تے اس توں بعد تعداد ساڑی کل 156 ہی ہے، 35 بچیاں بچے جیہڑے او سارے فری ہے۔ تے اس توں علاوہ سکول اساں 2001 وچ اس نی بنیاد رکھی گئی، جنہیں چ میں انہاں لوکاں نے وی دسنا پیسے کہ جنہاں ابتدا توں گھنی تے اس دے جیاں اگر کوئی دوست رہی وی گیا تو انہاں کولوں معذرت چاہساں، کئی واری بندے کی یاد نہیں رہنی کسے مطلب ناں نی۔ تے سب توں پہلے پیر عبدالرشاد صاحب عرفانی جیہڑے، او ہمیشہ جدوں وی ساڑا فنکشن ہویا، 50,000 روپیہ ہر فنکشن چ اساں کی سپورٹ کرنے دی۔ اس توں پہلے جیہڑا سکولے نی بنیاد 2001 وچ رکھی گئی، سب توں پہلے چیئرمین فائنانس کمیٹی چوہدری مطلوب صاحب، انہاں اور حاجی بشیر، چوہدری مقصود، انہاں تریاں بندیاں سب توں پہلے پیسے دتے اور الے اساں دیہاڑی راتی وچ ایک کمرہ بنایا۔ اس توں بعد راجہ ریاض صاحب جیہڑے برجن آلے، او وی پیسے دینے رہے۔ اس توں بعد چوہدری منشی صاحب، چوہدری مظہر صاحب، اے جنہاں بندیاں نے میں ناں گھنایا، اے مطلب اے ساریاں پیسے دتے۔ اگر میں پہلے وی بھائی کہ اگر کسے نا ناں رہی گیا تو میں معذرت خواہ ہاں کہ شاید کسے نا ناں نہ یاد رہیا ہوئے۔ چوہدری مظہر صاحب، چوہدری ذوالفقار صاحب، چوہدری جاوید صاحب، چوہدری تجمل صاحب، چوہدری یاسین صاحب، چوہدری حکم داد بندریاں، خواجہ فیاض ڈڈیال یو کے، چوہدری یعقوب سلطان چمیڑی، ملک فاروق نلا، چوہدری مقبول صاحب ہل گجراں، چوہدری آفتاب صاحب، چوہدری اشتیاق صاحب، چوہدری گل رباب صاحب، چوہدری ساجد محمود صاحب، چوہدری خان ظفر خان صاحب ڈڈیال، چوہدری ممریز صاحب، چوہدری گلفراز صاحب، چوہدری ممتاز صاحب، راجہ محمود ناڑ مندو یو کے، چوہدری لیاقت ولد منگا، چوہدری لیاقت گجر کنوڑا، عبدالقدوس سبطین چھوچ، راجہ قیصر یو کے بڈیری، چوہدری اظہر چمیڑی، راجہ شہرباز بروٹھیاں، راجہ علی زمان ڈڈیال، راجہ علی زمان ایڈووکیٹ ڈڈیال، چوہدری بشارت یو کے نیلی سیداں، چوہدری منظور حسین بنموڑا، چوہدری امیر حسین بندریاں، راجہ منشی خان صاحب چھوچ، چوہدری خان مرحوم فیملی ملوٹ، راجہ صغیر چھوچ، چوہدری بوستان مرحوم، تساں نے والد محترم، چوہدری خادم حسین مرحوم کمراڑی، چوہدری مطلوب صاحب ولد محمد شریف جی۔ تو اس طرح میں آخساں کہ اگر کسے دوستا نا ناں رہی گیا تو انہاں کولوں معذرت چاہساں۔ تے نال اساں تساں نے بہت بڑے شکر گزار ہاں کہ تساں ہمیشہ ساڑے نال تعاون کیتا، جس وجہ تو سکول نا ساڑا سسٹم چلنا۔ تے اگر تساں نی انگلینڈ تو سپورٹ نہ ہویا، اساں ہمیشہ 30 تھوں 35 ہزار روپیہ پر منتھ ٹیچر کی تساں نے فنڈ نال دینے رہے ہاں۔ تے ہن وی اساں پوری امید کرنے آں، جس طرح تساں خود اساں کی آخیا کہ فنکشن رکھو، اساں خود شرکت کرساں، پیسے آپو نی تے دینے واسطے وعدہ کیتا۔ اللہ تساں نی صحت، تندرستگی اور تساں نی آمدن چ اللہ تعالیٰ اضافہ فرمان۔ دوسرا یہ کہ حاجی کریم داد صاحب بزرگ ہونے ہوا، جس ویلے اساں نا سکول نا سسٹم چلیا، وہ پوری دن اس طرح دھپے چ وی جیسے کیسے حالات رہے، وہ اتھا کھڑی کول تک کم سکولاں نا کرانے رہے۔ اساں انہاں نا وی شکریہ ادا کرنے آں کہ چلو بزرگ کوئی بندہ اگر دلچسپی گھنی تے کم کرانا، پڑھے لکھے وی نہیں اتنے، تے اے بڑی مطلب ہے انہاں نی ہمت سی۔ تے اللہ تعالیٰ ساریاں کی ہمت دے۔ تے اساں تساں نے تعاون نے بہت مشکور آں۔ تے اگے وی انشاءاللہ شکریہ ادا کرنے ہی رہساں، ساڑیاں فیملیاں وی کیاں کہ تساں نا اتھا ذاتی پڑھنا تے کوئی وی نہیں نا۔ تساں لوگ جڑی اے ساڑی مدد کرنے ہو، جس نی وجہ دی اس علاقے نے اج بچیاں بچے ماسٹر ڈگری تک پہنچی گئے، بچیاں یا بچے بیچلر ڈگری تے عام ہے، تے جڑا سب تو کم پڑھیا وا، او میٹرک ضرور آ۔ ٹھیک ہے، بہت شکریہ جی۔ ساڑے کول پرنسپل ادارہ عذاب وی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ سر، سب تھی پہلے گل دسو کہ اس ٹائم تساں کول سب تھی زیادہ جڑی فیس یا تساں کیڑی کلاس کولوں گھننے اور تقریباً کتنی فیس ہے؟ سر، سب تو زیادہ جڑی فیس ہے ساری، او ویسے کلاس 10تھ ہے، 1200 روپیہ فی مہینہ۔ بچہ جڑا سٹارٹ وچ اچھنا، جس نرسری، پریپ، اس نی تساں کول کیا فیس ہے اس ٹائم؟ اے 600 روپیہ۔ 600 روپیہ۔ 600 روپیہ۔ اور اس تی بعد جڑیاں تساں نا تنخواہ نا سسٹم آ، تساں کول ٹوٹل تعداد جڑی دسی ہے کہ 155 یا 56 جڑی وی ہے، اس وچ بہت سارے بچے یتیم اور غریب جڑے او فری وی ہے۔ اور ہر اگر کسے بندے نے ترے بچے پڑھنے، دو بچے نی فیس ہے اور تیسرا بچہ وی فری ہے۔ تے تساں نیاں فیساں وغیرہ کتنیاں کلیکٹ ہو جانیاں اور تساں کی کتنی اماؤنٹ نی ضرورت ہونی ہے جڑی کہ تساں کی کمیٹی اگے پرووائیڈ کرنی؟ سر، تقریباً کوئی 70، 76 نے درمیان جڑا پوری آمدن ہے۔ ٹھیک ہے۔ جبکہ کلیکشن آپ یہ سمجھنے ہو کہ کلیکشن اتنی نہیں ہوئی سکنی مہینے چ، کہ کوئی بچے نے بقایا شکایا رہی جانے۔ بالکل۔ لہذا تقریباً ہر مہینے چ تقریباً 25، 30 نے درمیان ایک کمیٹی اساں دینی تنخواہ۔ 25 تو 30 ہزار پر منتھ ہی نہیں کہ تساں کی دینی۔ ہاں۔ اور اس کے بعد جڑا سال تو بعد ظاہری گل جڑی ایفیلیشن ہونی ہے، رجسٹریشن وغیرہ ہونی ہے، ری رجسٹریشن بھی کرانی پینی، اس نے جڑے اخراجات وغیرہ ہے، او تساں نو سکول کرنا یا پھر او بھی تساں کی کمیٹی؟ او سر، او بھی کمیٹی، یعنی کہ ایلیمنٹری، یعنی کہ پرائمری، مڈل، او اساں کوٹلی کروانے آں۔ تقریباً 20 تو 25 ہزار روپیہ خرچہ ہونا، او اتھوں بھیجنے مظفر آباد۔ اچھا، پھر جڑی ہائی کلاساں ساڑے کول 9تھ، 10تھ تھیاں، اس نا بھی تقریباً 20 تو 25، یعنی کہ 50 ہزار روپیہ اساں نا اے رجسٹریشن لگی جانا۔ 50 ہزار روپیہ تقریباً رجسٹریشن، ایفیلیشن وچ خرچہ۔ او بھی اے کمیٹی والی طرف۔ اج تساں کی ملانے آں، اج ساڑے کول کچھ کردار ایسے موجود ہے جڑے کہ اس وچ اپنی مکمل، انہاں نی نظراں وچ اے چیز ہے اور اے فنڈنگ پراپر کری انگلینڈ وچوں کلیکٹ کری تے اتھے بھیجنے اس سکول نے انتظام واسطے۔ حالانکہ انہاں نیاں فیملیاں، انہاں نے ہر چیز اتھے ہی ہے۔ انہاں نی اس علاقے نال صرف محبت ہے، علاقے نی بہتری واسطے صرف اے لوگ فنڈنگ کری رہے۔ ہن اچھو جلنے آں تساں کی انہاں بندیاں نال ملانے آں۔ جی اساں موجود ہیں اس ٹائم ہماری رائٹ سائیڈ پر جناب چیئرمین فائنانس کمیٹی جناب چوہدری مطلوب صاحب، چوہدری ذوالفقار صاحب، چوہدری منشی صاحب، اے برطانیہ تھی آئے ہوئے اور انہاں اج اپنا سپیشل ڈے جڑا صرف سکول واسطے وقف کیتا اور اتھے سکول وچ آئے۔ اور اے انہاں مین چہریاں چوں اے چہرے جڑے کیا کرنے جناب، اتھے فنڈنگ وغیرہ پراپر کرنے اور اس سکول بھیجنے۔ سب تھی پہلے جناب ذوالفقار صاحب، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ اچھا ذوالفقار صاحب، سب تھی پہلے کہ تساں واقعی مبارکباد نے مستحق ہو کہ تساں لوگ اپنے علاقے واسطے اتنا سب کچھ کرنے ہو۔ اے گل دسو کہ اے کس طرح ایک تساں نے ذہن وچ خیال آیا اور اپنے علاقے نی بہتری واسطے جناب ایک پراپر تساں فنڈنگ شروع کیتی، باقاعدہ کمیٹی بنائی نے، اے کس طرح ایک کوئی سوچ آئی؟ دیکھو جی کہ ساڑا وی تعلق اس علاقے نال ہے اور اس تو علاوہ ساڑی جڑی پیدائش وی اس علاقے نال مطلب جڑنی ہے۔ ساڑی ایک خواہش ہونی ہے کہ جڑے بچے اس علاقے وچ ہن اور جڑی بیسک انہاں جڑی تعلیم ہے، خاص کر بچیاں نے حوالے نال، اساں سمجھنے آں کہ وہ بہت ہی ضروری ہے، کیونکہ اس پسماندہ علاقے وچ بچیاں نا بڑا مشکل ہونا کہ مثلاً ڈڈیال یا سہنسہ جائی سکو۔ اس حوالے نال جڑا اساں، چوہدری منشی صاحب میرے ماموں ہیں اور بقایا بھی جڑے ساڑے ساتھی انگلینڈ نے اندر ہے، اساں نی کوشش ہونی ہے کہ جڑے غریب بچے جڑے افورڈ نہیں کر سکنے، اساں اتھوں فنڈنگ کر کے اتھے بھیجاں اور مطلب ہے کہ انہاں نی تعلیم جاری و ساری رہے۔ صحیح۔ اچھا، پچھے جڑا کووڈ رہیا، نہ صرف اے بلکہ دنیا نا ہر کونا اس نال متاثر رہیا۔ اس نے دوران وچ تساں فنڈنگ نا پھر کیا کیتا؟ اس درمیان تساں فنڈنگ روکی یا پھر اس دی تساں کلیکٹ کری اتھے بھیجی؟ اس انہاں نی تنخواہ، جس طرح انہاں دسیا کہ انہاں نی تنخواہ وی تساں نی فنڈنگ نال ہی ہوئیاں، تے اس نا پھر کس طرح تساں کیتا اس؟ جی، چونکہ جڑا کووڈ ہویا، یہ پوری دنیا نے اندر ہویا ہے۔ اس حوالے نال بہت زیادہ مشکلات سیاں۔ اور ساڑی یہ کوشش سی، چونکہ جڑے اساتذہ کرام اتھے ہن، انہاں نے بھی اپنا ایک روزی نا ایک ذریعہ ہے۔ لہذا اساں نی یہ کوشش سی کہ فنڈنگ نہ روکی جائے۔ اور سارے ساتھیوں، خاص کر برطانیہ نے اندر سارے تعاون کیتا اور اساں اتھے مطلب جڑی فنڈنگ آئی ہے، اور جیسا کہ پرنسپل صاحب دسیا ہے کہ کوئی بھی جڑی مطلب ہے کوئی جڑی سیلری سی ساریاں ٹیچراں کی ملی ہے۔ تے میں سمجھنا کہ یہ ہر جگہ دنیا نے اندر ہویا ہے، کیونکہ یہ چیریٹی ہے، یہ پرائیویٹ ادارہ ہے، تو اس وجہ سے وہ ضروری سی اور کوئی فنڈنگ جڑی ہے وہ رکی نہیں ہے، بلکہ وہ ساری فنڈنگ اتھے آئی ہے۔ اچھا، تساں کوئی مکمل کوئی چیریٹی نا سسٹم رکھیا یا پھر صرف جڑے سو اپنے اس علاقے نے لوگ اپنی مدد آپ نے تحت کلیکٹ کری تے اتھے پیسے بھیجنے ہو؟ جی، فی الحال تو چیریٹی نا کوئی ایسا نہیں ہے۔ جڑے ساڑے علاقے نے جتنے بھی عوام اتھے ہے برطانیہ نے اندر خاص کر، اساں سارے کو ان کی بریف کرنے ہاں اور سارے اس کی بڑھ چڑھ کے اس کی حصہ لینا چاہینا، تاکہ ساڑی جڑا یہ ادارہ ہے، جڑے عرصہ دراز، جیسا کہ بس سرور صاحب جڑے تعلیمی کمیٹی چیئرمین ہے، 2001 تھی کنی تے جڑا شروع کیتا ہوا، اس کی مزید بھی جڑا اساں، ساڑی یہ کوشش ہے کہ ساڑے جڑے بچے بھی ہیں جڑے اتھے، وہ بھی اس چیز کی زیادہ انٹرسٹ گھنن، تاکہ یہ ادارہ ہمیشہ واسطے چلنا رہے۔ بے شک، ماشاءاللہ جی، تساں اگے ایک بار پھر دوبارہ مبارکباد نے بہت مستحق ہو کہ انہاں بندیاں نی پراپر جڑی ذاتی دلچسپی ہے، جس نی وجہ تھی کہ ادارہ اتھے چلی رہیا۔ حالانکہ انہاں نیاں جڑیاں فیملیاں ہی، او ساریاں انگلینڈ وچ موجود ہیاں اور اس علاقے نی بارے چ سوچی رہے۔ اچھا، ہن ساڑے کول موجود ہے جناب چوہدری مطلوب صاحب۔ چوہدری مطلوب صاحب، تساں جناب بہت مبارکباد نے مستحق ہو کہ تساں اپنے اس ادارے چ مکمل کنٹریبیوٹ کرنے ہو۔ خیر مبارک۔ اچھا چوہدری صاحب، یہ گل دسو کہ اپنے اتھا جڑا فنڈنگ وغیرہ کری تساں جڑا اتھا بھیجنے ہو، تے تساں ایک دلی سکون محسوس کرنے ہو یا کیا وہ اس نے معاملات ہونے، کس طرح اس کی کرنے ہو؟ اساں اپنے کولوں کرنے آں، اساں اس دھرتی چ پیدا ہوئے آں، اس مارے اتھوں سہنسہ اور ڈڈیال 12 کلومیٹر دور آ، تے اتھے نی بچیاں بالکل نہ پڑھسیاں۔ بے شک۔ ہاں، تے اس مارے اساں خاص کری تے اس مارے اس ادارے نا تعاون ہے۔ صحیح۔ بہت شکریہ جناب مطلوب صاحب، اور اسپیشلی انہاں جڑا ایک دیہاڑا بھی کڈیا، اس واسطے بھی اساں سنوں بہت شکریہ ادا کرنے۔ ہن جناب ساڑے کول چوہدری منشی صاحب بھی موجود ہے، اور اے بھی جناب برطانیہ تھی اسپیشل آئے ہوئے اور انہاں اسپیشل ڈے کڈیا۔ جناب السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب سب تھی پہلے سو سارے بندے مبارکباد نے بہت مستحق ہو۔ بہت شکریہ۔ اچھا، اے گل دسو جناب کہ اپنے جڑا سو اتھا فنڈنگ وغیرہ کرنے ہو، فنڈنگ کرنے تو بعد جڑا سو اتھا واپس بھیجنے ہو، اس دی بعد تساں نے اتھا کیا تاثرات ہونے، اتھا ایک دوے نال کیا شیئر کرنے ہو، یا پھر فنڈنگ کرنے ہو، اس کیا ایک دوے دسنے ہو؟ اساں فنڈنگ بھیجنے آں تے فخر محسوس کرنے آں، اور اساں کی انتہائی خوشی ہونی کہ اساں اپنے علاقے واسطے، اپنے گراں واسطے کچھ نہ کچھ کری رہے ہاں۔ صحیح۔ تے اساں اے چاہنے آں کہ اے سلسلہ جڑا ہے ہمیشہ واسطے جاری رہے اور اے سکول جڑا شاد آباد رہے اور ساڑے بچے جڑے اتھے پڑھنے، او سارے علاقے نے بچے اور ساڑے وی بچے۔ اس واسطے اساں چاہنے آں کہ بچے جڑے ساڑے اے تعلیم حاصل کرن اتھوں تے اگے ہائر ایجوکیشن واسطے جان، اساں کی بہت خوشی محسوس ہونی۔ اچھا، جس طرح کہ تساں دسیا کہ پہلے اس علاقے چ اتنی تعلیم نہ، چونکہ سسٹم نہیں سا، سکول نہیں سا۔ ہن تساں اے تکیا، تساں فنڈنگ کرنے ہو اتھے سکول، تے مڑی جلے اتھے اچھنے ہو، اتھے بچیاں کولوں ظاہری گل پچھنے بھالنے ہو، اس وقت تقریباً کتنی کتنی بچہ پڑھیا ہوا۔ جلے بچے اپنی کوئی تعلیم دسنے تاں اسی فر تساں کی اچھا لگنا ہوسی کہ اساں فخر محسوس کرنے ہیں جی، اس علاقے ساڑے وچ اسپیشلی بچیاں نی تعلیم نا جڑا آ، اج تو کچھ عرصہ قبل کوئی نظام نہیں سا تعلیم نا۔ تے اج ہر گھرے وچ ساڑی بچی جڑی ہے، اس کی میٹرک تک جڑا تعلیم نی سہولت حاصل ہی، اور بچے جڑے او وی پڑھنے ماشاءاللہ، اور بہت خوشی محسوس کرنے آں اساں، اور دعا کرنے آں کہ سکول ہمیشہ شاد آباد رہے۔ آمین جناب، بہت شکریہ۔ اج اتھے سارے نے اکٹھے ہونے نا اک ایہہ مقصد سا کہ مزید سکول نے آستے مزید کوئی فنڈنگ اج ایہہ کری رہے۔ ذوالفقار صاحب کولوں اج اساں پچھنے آں کہ اج ایہہ کتنی فنڈنگ کری رہے اور کون کون انہاں نال مزید فنڈنگ کری رہے۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سر، اج فر تساں کتنی فنڈنگ کری رہے ہو اور مزید کس کس نی ہور کری رہے؟ جی، جی، میں اپنی طرفوں جناب 1 لکھ روپے نا اعلان کرنا ہاں۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ چوہدری مظہر صاحب گالے والے، انہاں نی طرفوں 1 لکھ روپے نا اعلان کرنا ہاں۔ مزید ساڑے چند ساتھی ہے جنہاں آکھیا کہ اساں ڈونیشن کرساں، اس وچ چوہدری مطلوب صاحب گالے والے، ٹھیک۔ ساجد صاحب ناڑ مندو، میرے بھائی ممتاز علوی ہے، اور جتنے بھی دوست ہیں، انہاں اماؤنٹ نہیں دسیا، بلکہ وہ سارے جڑے اس وچ اپنا حصہ ڈالسن انشاءاللہ۔ صحیح، انشاءاللہ۔ چلو جی، ماشاءاللہ جی، دیکھو جی، ذوالفقار صاحب اپنی طرفوں 1 لکھ نا اعلان کیتا نے، اور باقی بھی جنہاں بھی انہاں اپنے دوستاں احباباں نا ناں دسیا، بے شک ایک ہر سال اے بندے اس طرح دا فنڈنگ کرنے اور اس طرح دا پراپر بھیجنے۔ ظاہری گل ہے، اماؤنٹ فکس تاں کوئی ہو ہی نہیں سکنی ہے، اپنے حساب نال ہر بندے نال ہونا کہ جس طرح ہوئی سکنا، جتنی ہوئی سکنی، او بندے مکمل کرنے۔ جناب چوہدری منشی صاحب، اج تساں نی طرفوں؟ جی، ماڑی طرفوں 1 لکھ روپیہ میں اعلان کرنا۔ ماشاءاللہ جی۔ اچھا، چوہدری منشی صاحب نی طرفوں بھی 1 لکھ روپیے نا اعلان۔ جی جناب، تساں کول بھی کوئی ہے فنڈنگ نے حوالے نال؟ بسم اللہ الرحمن الرحیم۔ حاجی بشیر صاحب، انہاں نے بھائی گلفراز اور ممریز، انہاں بھی مگی دسیا کہ تساں 1.5 لکھ نا ساڑی طرفوں اعلان کرو۔ اج اے بندے تکی کنو کہ سپیشل دلچسپی کنی اتھے سپیشل آئے اور مزید، یعنی کہ اس سال آستے، یعنی کہ 2021-22 آستے انہاں مزید اعلان کیتے۔ اچھا، چوہدری مطلوب صاحب، اج کتنی اک فنڈنگ تساں کری رہے ہو پھر ادارے چ؟ 1,65,000 میں ادا کری چکا ہاں۔ صحیح۔ ہاں۔ یعنی کہ آنے ساتھ انگلینڈ سے جدوں آیا، 1,65,000 ادا کری چکا۔ اچھا، ماشاءاللہ، جزاک اللہ جی۔ 15,000 غریب بچے نی فیس ہی پے کیتی، تے 1,50,000 سکول ہی دتا۔ صحیح۔ یعنی کہ جڑا تساں 1,65,000 روپیہ تساں دتا، اس نے 15,000 انہاں غریب بچیاں نی فیس سی جڑے فیس ادا کیتی۔ جڑے نہیں سی ادا کری سکتے۔ نہیں ادا کری سکتے، انہاں نے فیس ادا کیتی۔ صحیح ہے۔ ایک تاں آلریڈی انہاں نی طرفوں ہونا کہ جتنا کوئی بہوں غریب بندہ ہے، اس نی فیس کی معاف کیتا جاتا۔ مزید انہاں جلا اتھا آئے، انہاں تکیا 15,000 روپیہ انہاں ادا کیتا اس فیس نی مد وچ۔ دو بچیاں نی فیس۔ دو بچیاں نی فیس نی مد وچ انہاں ادا کیتا، اور باقی جڑی اماؤنٹ سی انہاں کیش ساری اتھا ڈیلیور کری چھوڑی۔ اور مزید اس حوالے نال تساں تکیا سی کہ اج بھی انہاں ماشاءاللہ بہت ہی بڑی اتھا ایک فنڈنگ کیتی نے، اور مزید انہاں بندیاں نی طرفوں اے آ کہ اساں اس کی اس طرح جاری اور ساری رکھساں تاکہ اساں نیاں اچھنے آلیاں نسلاں بھی اس سکول نے حوالے نال اور اس علاقے نے بچیاں نی تعلیم نے حوالے نال اس چیز کی جاری رکھن، تاکہ کسے بھی قسم نی کوئی بھی بچے کی تعلیم حاصل کرنے کی کوئی رکاوٹ نہ بنے۔ اتھے علاقے نیاں خاص شخصیات اتھے آئیاں اور انہاں نا مین کردار ہے۔ اور باقی تساں تکیا ہوسی کہ جتنے بھی ادارے، پرائیویٹ ادارہ جتنے بھی ہونے، ہر ایک ادارے نا ظاہری گل ہے کہ ایک بزنس ہونا، کہ بزنس مائنڈ نال چلنے اور ظاہری گل ہے ارننگ وغیرہ ہونی ہے، بزنس جڑا بھی ہونا اس نے پرافٹ تے ضروری چیز ہونی ہے۔ لیکن اس ادارے نی جڑی خاص خوبی اساں دیکھی ہے کہ ایک تاں عوام نا پرسنل انٹرسٹ ہے، خاص کر جڑی او عوام جڑی کہ غیر ملکاں چ بسنے، برطانیہ چ یا اگا پچھا بسنے، انہاں نا خاص انٹرسٹ ہونا، اور جلے بھی سکول پر کوئی مشکل وقت اچھنا، او اتھوں پیسے بھیجنے۔ یعنی کہ اس ادارے وچ پیسہ کمانے لئی یا بزنس پوائنٹ آف ویو نال کچھ بھی نہیں ہے، صرف اور صرف عوام نی ایک ویلفیئر نال ہے۔ مزید اے کہ اگر تساں اساں جی ویڈیو تکنے، اگر کوئی بندہ ڈونیٹ کرنا چاہنا، سکرین پر میں نمبر چلائی ہونا آ، اس نمبر پر تساں رابطہ کری پیسے بھیجی سکنے ہو۔ یا فیر اگر تساں کوئی انفارمیشن گھننا چاہنے ہو یا پرسنل وزٹ کرنا چاہنے ہو ادارے وچ، تے ایڈریس میں تساں کی دسی چھوڑنا کہ اپنے تحصیل سہنسہ، اپنے اگے علاقہ یا چھوچ اور ڈڈیال اور سہنسہ نے درمیان وچ اچھنا چھوچ، چھوچ نال اگے جگہ نا ناں آ بڑجن، اور لا ثانویہ محی الدین ہائی سکول اس علاقے جے سکول نا ناں آ۔ کسے وی بندے کولوں کوئی وی انفارمیشن تساں گھنی وی سکنے ہو اور اتھے اچھی پرسنل وزٹ وی کری سکنے ہو۔ اور اس سکول وچ یتیم نی صرف پڑھائی نہیں، بلکہ یتیم نی جتی، کپڑا، کتاب، بستہ، کاپی، پینسل، جیہڑی وی چیز چاہینی ہونی، او ادارہ دینا۔ اور جتنی وی اساں نی کمائیاں ہونیاں، اساں جیہڑی آخرت وچ کوئی چیز اگر ساتھ لئی کے جانے، او یہ صدقہ خیرات ہونی، جیہڑی کہ اساں اپنے ہتھاں نال دتا ہوا ہونا، اے آخر مرنے تھی بعد یہی چیز کم اچھنی ہے۔ اگر تساں جو کوئی بھین بھرا اس چیز وچ مزید حصہ گھننا چاہنا، تے جسا کہ تساں کی دسیا، سکرین آلے دتے ہوئے نمبر پر رابطہ کری سکنے ہو، یا فیر اگر کوئی پرسنل وزٹ کرنا چاہو تے اتھے اچھی سکنے ہو۔ تے اج نی ویڈیو نال اتنا ہی۔ یقین ہے کہ تساں کی یہ ویڈیو ضرور پسند آئی ہوسی، اور مکی امید ہے کہ تساں بندے اس چیز کی ضرور اپریشیٹ بھی کرسو، اور کمنٹ وچ اپنا اپریشیٹ کرنا لازمی یاد رکھے، کیونکہ اے او بندے جنہاں کہ اپنے اس علاقے نی بہتری آستے، تعلیم آستے اور باقی ویلفیئر آستے بیڑا اٹھایا ہوا۔ تے امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی تے لائک اور کمنٹ کرنا نہ بھولے۔ تے اگے فیر مزید کسے نئی ویڈیو نال اساں حاضر ہوساں، تب تک واسطے اللہ سوہنے حوالے۔